6 моҳ боз ин кӯдаки хурдсол аз бибияш дар бораи бобояш мепурсад. ҳамсари рӯзноманигори зиндонӣ Аҳмади Иброҳим ба ин суолҳои кӯдак то ҳол ҷавоб ёфта наметавонад. чунин суолҳо худи ӯро низ ба изтироб овардаанд. Қурбоми Чӯпонова ҳамсари Аҳмади Иброҳим мегӯяд барои дарёфти ҳақиқат ба мақомоти гуногун муроҷиат кардааст. 6 моҳ мо дар СИЗО мерем, паси панҷара мерем, мора нишон наметан. Як кас гапи мора намегирад, на суд гап мамегирад, на раиси шаҳр гап мамегирад. Рафтам пеши раиси шаҳр гап ма нагирифт. Тамоми суд дарафтам, прокурор дарафтам, ягон кас гап ма нагирифт. Ягон кас гуфти намешава. Имрӯзи мардаки мара ба ифротгарорӣ овардан, туҳмат кардан, ба چی متهمش کردن نمیدونیم دیگه چیکار کنیم. رگون زدیم 6 بارای سود چه میگردونن میآیند 20 روز 10 روز سود میکنن با میگردونن سود تایسر نشید بیا با سر خودشون در دستی خودشون کاری کردن دیگه نمیدونن چیکار کنن. دادگاه شهر کلاب 10 ینور احمد ابراهیم سردبیر نشریه مستقل پیگ را به 10 سال زندان محکوم کرد. او را با اتهام رشوه‌ستانی و افراطگرایی گناهکار دانستند. اما خانواده او نظر دیگر دارند. او اگر توجه میشید پراخر میشید بیان خانه و درش آدم روی کنن بیان بینن که همون تهمت کنه چی خانه و در داره این خیلی خانه و در داره. ما با این حکم برآوردگی نادرست راضی نیستیم. یعنی گپای ما را و جناب عالی برسونین. بیان تفتیش کنن خودشان بکنن. خانواده احمد ابراهیم 63 ساله خواهش دارند پرونده بازبینی شود. آنها ادعا دارند که در 6 ماه اخیر وضع سلامتی او بدتر شده است. رستم امامعلی التماس شما 1000 بار التماس میکنیم ما را یک بار گوش کنین. بگذار ما این غلام باریم ایدهانی در ما یک برادر مسافت یک گلک گودک میده چایده در خونش کسل شدگی اون روز بچه‌ش فریاد کرده که دارو بیار کسل یک برادری مادر. التماس جناب عالی ما را یک دهنگه ما را یک بار گوش کنین ما را فرمان بتین ما را بدرانن ما یک بار خطی شما صحبت کنین. احمد ابراهیم در نامه‌ای که ماه دکبر به شهرداری دوشنبه رستم امامعلی فرستاده است اتهامات را رد کرده است. او در این نامه بازداشت خود را کار دست یک رئیس و 2 کارمند مقامات نامیده ولی از کسی نام نآورده است. احمد ابراهیم روزنامه‌نگار معروف تاجیک است که سالهای زیاد در رسانه‌های داخلی و خارجی فعالیت کرده است. او سال 2012 نشریه مستقل پیگ را در ولایت ختلان تأسیس داده بود و تا زمان بازداشتش رهبری آن را بر عهده داشت.